اسمعني زين يا ولدي، اريد اوصيك صلة الرحم لا تقطعها. هذه دنيا ضرورة، وياك وصيتي لك، اياك ثم اياك انك تظلم احد. ترى الظالم عقابه عند رب العالمين كثير. بعدين اريدك يا ولدي تسمع من الصغير قبل الكبير. وما الحق تكون حازم وما تهاب احد. بعدين اريد اقول لك بعد انه اللي خاف ربه لا تخاف منه ولا تخاف عليه. يلا سلم، اي واحد تشوفه يخاف ربه لا تخاف منه. يبا لو دامت لغيرك ما جتك. بعدين يا ولدي حط بين عيونك دوم. بسم الله الرحمن الرحيم. من يتق الله يجعل له مخرجا. صدق الله العظيم. يتق الله يجعل له مخرجا. صدق الله العظيم.